مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. بابل ولو سائين وڏو آري ڪاپا پنهنجو ڪم ٺپي ويو. ڪم ٺپي ويو؟ ڪنهن جي ڳالهه ٿو ڪرين توتل جا پيء. توتل جي ماء مان بابل ولو جي ڳالهه ٿو ڪيان. ٻارهائي ڪوٽ جي ضمانت ڪرائي ويو. ادا ايڌم ڏي خبر ادو جمن لڌو. ادي لڳي ٿو ادو ننڍو لاهوت هليو ويو آ. ادا منهنجي سڪ ته هاڻي رسا ٿي ڇڏائي پر هي ظالم مون کي توسان ملڻ ئي نٿا ڏين. ادي هاڻي تون ويٺي مزو ڏسجان مون ڦٽاڪا وٺي رکيا آهن تون هاڻي ريوس جو ڊڄڻ ڏسجان. پاڳلي ڪٿي ائين نه ٿئي ته چاچي ريوس کي ڪجهه ٿي وڃي ۽ لالو وري منهنجي ڳاٽي ۾ پئجي وڃي. وري ڪنهن جو ٿي کٽڪو ڪرين. توتل ته چاڪ آ نه. اما توتل ته چاڪ آ پر مون کي ته ڳڻتي مٺل جي ٿي ٿئي ته ويو آ ماما ولوء ڏي وري نه ڪو کيد ٿئي. الوء نڀاڳي جي ضمانت هرگز ڪونه ڪرائين. پڇ ڇو؟ ڇو؟ ان ڪري ته هن نڀاڳي منهنجي عزت سان شادي ڪرڻ جا خواب پيو لهي. ها؟ لڙي بندوق تنهنجو ٺڪ آ. ٺڪاء به پيو ڪڍي. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.